ہفتہ پہلے نندر کریندے پئین، ݙوپہریں the time ہے، خواب دے اندر ݙیہدن، میں دنیا توں ٹر ڳیا، میکوں لوگ چئی ویندن قبر دے اندر۔ کتھاں؟ ٻولو، جنہاں قبر اچ ونڄݨا ٻولو، باقی جیڑھے دنیا دے پکے رہݨ والے ہو نہ ٻولو۔ کتھاں چئی ویندن؟ قبر دے اندر چئی ویندن۔ میں ݙیہدا قبر دے اتے بھرا، یار تے شاگرد مٹی سٹیندے کھڑن۔ جئیں پھر ساری مٹی آ ڳئی ہے، اڄݨ اتوں مٹی بݨیندے پئین، قبر دے اندر ݙو منکر نکیر آ ڳئے۔ بڑی بھیانک شکل دے اندر، بڑی عجیب شکل دے اندر، ہتھ دے اندر وݙا کہاڑا، وݙا ہتھوڑا ہے۔ او ہتھوڑے دے بارے چ علماء نے لکھیے جو اگر او ہیں زمین دے اتے ماریا ونڄے، او زمین تہس نہس تھی ویسی، اے زمین ختم تھی ویسی، ہیں زمین کولوں وی وݙا ہتھوڑا۔ باقی تساں آکھسو جو مولوی صاحب قبر تاں اتنی ہوندی ہے تے اتنا وݙا ہتھوڑا، زمین کولوں وݙا ہتھوڑا قبر اچ آ سڳدے؟ اے بندہ ݙیکھ 6 فٹ the تے اے نکے جیہے موبائل اچ آ ویندے یا نہیں آ؟ جئیں پھر دنیا والے لوگ اتنے 6 فٹ دے قد کوں موبائل اچ پا سڳدن تاں میݙا رب دنیا کولوں وݙا ہتھوڑا ہی قبر اچ بھیج سڳدے۔ آکھو قادر ہے کہ کوئی نہ؟ آواز آندی پئی ہے، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ فرمیندن، تساݙے کول کوئی طاقت نہیں، ساریاں طاقتاں میں اللہ کول ہن۔ پہلا سوال قبر دے اندر فرشتہ کریندے، من ربک؟ پہلا سوال، تیݙا رب کون ہے؟ اگر ہوندے نا نیک بندہ، نمازی بندہ، او فوراً آہدے، ربی اللہ۔ اگر بے نمازی بندہ، سچے نبی نے فرمایا، او آکھݨ پئے ویندے، ہا ہا لا ادری، میں کجھ نہیں ڄاݨدا۔ فرشتہ اوہو ہتھوڑا چا کے اتے سر تے مریندا ہے۔ علماء نے لکھے، ست زمیناں تلے بندہ پہہ ویندے، جیویں کل دے اتے وݙا ہتھوڑا مارو، کل زمین دے اندر بیٹھا ویسی، ایویں بندے دے اتے جو ہتھوڑا لڳدے، ست زمیناں، ہک زمین نہیں، ست زمیناں تلے پئے ویندے۔ فرشتہ ول گھیل کے ٻاہر کڈھیندے، ݙوجھا سوال تھیندے، من نبیک، تیرا نبی کون آ؟ اگر نیک ہوندے تاں آہدے محمد رسول اللہ۔ جناب، اگر بدکار ہے، گناہگار ہے، توبہ گناہ دی نہیں کریندا، آہدے ہا ہا لا ادری، میکوں کوئی پتہ نہیں۔ جناب من، ول فرشتہ ݙوجھا ہتھوڑا مریندے، ست زمیناں تلے لڳا ویندے۔ ول تریجھا سوال، ما دینک، تیرا دین کیا ہے؟ اگر بندہ نمازی ہوندے، فوراً جواب ݙیندے، دینی الاسلام، میں اسلام کوں منݨ والا ہاں۔ ساݙا دین کیڑھا ہے؟ اسلام۔ ارے ٻولو، ٻولو، ساݙا دین کیا ہے؟ اسلام۔ اور اڄ ہک جلسہ تھئے کجھ ݙینہواراں پہلے، بلکہ رمضان شریف دے اندر، میں کہیں پارٹی دی پاس نہیں کریندا پیا۔ میرے منہ دے اتے ݙاڑھی ہے، سر دے اتے دستار پائی ٻیٹھاں، اے میں دستار ایویں نہیں پاتی۔ میرے وݙے وݙے بزرگ میرے سر تے دستار رکھی ہے جو ونڄ تے انیس الرحمان حق دی ڳالھ ݙساویں، نہ تاں جہنم دی قینچی نال تیری زبان ہی کٹی ویسی۔ میری جرات نہیں جو میں جہنم دی قینچی نال اپݨی زبان کٹواواں، حق دا مسئلہ ݙساوݨ اپݨا فرض سمجھداں۔ جناب، جلسہ تھئے، پچھیا ڳئے جو اساں کولوں قبر دے اندر سوال تھیسی، تہاݙا رب کون ہے؟ اساں آکھسوں اللہ۔ اللہ پچھسی دنیا دے اتے کیا کریندے رہ ڳیو؟ اساں آکھسوں تحریک انصاف دے عمران خان دی پارٹی دے کم کریندے رہ ڳیو۔ اے سوشل میڈیا تے تساں سݨیا ہوسی، ایویں جلسے دے اندر آکھیا ڳیا اور علماء نے ایندے اتے فتویٰ ݙتے جو اگر اوندا عقیدہ ہی ہوئے جو او دین کوں پچھے تے کر تے، اسلام کوں پچھے تے کر تے، اسلام والا جواب ݙیوݨ دی بجائے او آکھے جو میں تحریک انصاف دا ہم، عمران خان دا نوکر ہم، علماء نے لکھے جو اے کفر تک پہنچ ڳئے۔ اگر او اسلام کوں پچھے تے کر تے تحریک انصاف کوں، نہیں، خدا دی قسم ہے، سݨو، میں پورے دعوے نال آہداں، قرآن سر تے رکھ تے آہداں، اگر کوئی بندہ قبر دے اندر آکھسی میں عمران خان دی پارٹی دا ہم، کھلے لڳسن۔ اے ہتھ ٻدھے دا، کوئی پارٹی دی میں بازی نہیں کریندا پیا، لیکن اگر کوئی بندہ اے آکھسی میں عمران خان دا نہیں، میں مولانا فضل الرحمان دا نہیں، میں نون لیگ دا نہیں، میں محمد رسول اللہ دا۔ سارے بولو، بولو، نبی دے عاشق بولو۔ سبحان اللہ۔ آکھیسے سئیاں، اللہ سئیاں، میں کہیں دنیا دی پارٹی دا نہیں، میں تیرے نبی دی پارٹی دا۔ کیڑھی پارٹی؟ جیندا اعلان قرآن دے اندر فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا۔ اللہ فرمیندن، اے پارٹی او ہے، میں نبی کوں ݙو پارٹیاں ݙیندا پیاں، ہک پارٹی صحابہ والی تے ٻی پارٹی اہل بیت والی۔ اہل بیت دے عاشق ٻولن ذرا سبحان اللہ۔